كافتي دحزمن وينكا خاطي نلوم تقطع خزارو الدلي أوالنا كمي عن السنة مقبار وينكا كمي عن حفرة ديبل كنت مسألة بدا عميلة تحسسبني معناته سي كده كنت قال لك حفلات كنت تاريخ أنا كبوز على كنت بوز حبيب كنت على تلي أنا كبريسي تحتي فيو وينكا تحتي تلايك وينكا تحتي ترياكشني بيخ كاتب لنا دلها سلازي كده أنا قالي عن زرعت كوينكا ودنا وسمي كانت تلاعب كوينكا تينا كانت تفترة ونقدر كلها على كانت خيلو ولا حدا نقرأ يكون إذا تفتروا أملاح ده أنا جاي نسخي بتحساس باخي بتصبع أخي وين كاب بهذا أخي بكذا أخي بتحساس باخي بقول نقرأ تمسن التني وين كاب تمسن التخيل كجل of course إذا ميزان زلوا صحبتي سلازي بتي تفترة وصحبتي سحب كنسي أنا ولا حد يخون ديك سلازي بتي ميزان زلوا صحبتك الصحبانة فتنا خلنا نكر أكان كوسي خان دقموت عاسي ملكة ولا حد نقرأ يكون سلازي نزقق توسع خل عوين كم عاش حاسبات كم نحز لكن كتفلت خل قصي بوحد تستيقرين ياخن وين كاتي يا ساعة ولا تقول نجر من رفو عكرنا معك بجاخن أرنب ريا محجس زي أستين أخذ بلا أنت أخذ أنت معستي من أسكن ناتك أمشي لو هكي فترى على مسا سلازي استخدم تغيير أنا نخلي نحفر توتانا لنا كانوا نتخلي كان بأكرادنا خن بأكرار ما خن بس مثلا بيكاتنا مثلا أنا في الصباح من لسنا بيكات حقيقة عن العادي تلونا يندل سانكا ولا حقيقة ما تغريب بلا عواتك سلازي بقدام الناس كنت مسأخذ خنا ميرياسي كدان كقليل كازر كبري كنا قال الدربة قدام الناس كبر خن حلوه أيوه معرخ خندزي بزغنا قلنا رأيه معرخ خندزي قاح شرشر أريتها ناسي ولا بونك تفل عند غيرها قاس أرنب بالي هدي 5 ريال دوغا أجاها تايمان لين هذه غير غير لا حرفنا 5 ريال اني مخرج كده لغو حرفنا راي حارف تايقه برمسيل تنعم حارف تايقه برمسيلكي لومي مش هيحصر دبلا جران غير كتمتي اب كومنت واو كتصبقي وزي انا يقلب لك ترى ديغني انت ايت علامه بلنا عجناي لمن تايكم بلن بلني طبعا قطر عن نفسكم قد متيو طبعا قطر عن نفسكم متيو خون قد متيو دس يلوش معود عقري يقزازه وا نمشي نروح نمشي مطعنا وا بقى انا يمودا تاع فاينال تاع ميرسي زي حدا سب تابع كينكا اطرح كان غونكي تمسي خيسي اوكي تبغى على قاتل لكن تلو لومي كل على كفال اكلات كنت تاريخي زغسكس كنت له تصبح طرح كدان تمسي خير ولا حدا نعاودكم كان تصبح نقوم خدمتي دتابع كله إنكاسي نابت جيجا من قدرت كديب دس الفكرة معناته ما إنه ودي كلا ناقلي عاوين كبر علي لا تخيد حافتق تلو يدلني كبر علي لا تخيد تلو كبر علي لا تخيد تدلي سبيت خخ تلو يدلني إذا أنا مستيرني أودات كنا قريكي تلازي بجاخن كبرخن قرب أنت حلقنسي نعنا تبوق نعاخن تبوقي نغاسل كالي بيجينا ግብጽ እና ተዛረብ ካዲዩ ናይ ሊቢያ እና ተዛረብ ካዲዩ ናይ ኢትዮጵያ እና ተዛረብ ከዝኾነ ዓይነት ዘረባ ክልዓል ከሎ ወይ ቶፒክ ክልዓል ከሎ ከተስተውዕሉላ ደሊ ቃላት እዚ ዘጋጥመካ ዘሎ ኤርትራዊ ስለ ዝኾንካ እዩ እዚ ንምንታይ እዩ ሳይኮሎጂካሊ ኣብ ሓንጎልካ ምእንቲ ከኣቱ ኤርትራዊ برخت حفتي انت خطب لدليخ ونعتو تصقم دغاطمنا دلو وينكا اب فقود نشيط ندوزل ناسي بقى ويتراو سلو دخونا مو فقود نشيط نبلالنا خنديك خدفريخ اسكل جاهم مسكا نسمع معنا خمسة ناقص ملسا خبا ازيا حزوا حارس اسرا غزي خداغاغم كهلو كلا بها ايرترا ديخون كوتو بالخ حدا غزي سو انتي مسلكي ايرترا مخان دصلنا دلو افقود نشيط كندوت كلا مكراخ بزحنا كله اب فقود قينات كنطفق كلنا عديتاتنا دم كنبعا خلواي ايرترا مخان دصلنا دلو سلازي لعلينا نتايترات فتوى مسلوين كحلفات هاجراين كتمسلوا تفتون بزحات عندهم بانديرات تقليدكم ولا خا ميدياوتكم كل سب سقم تبلوين كاتي صقم نحلفوين كات مكرا دحلفه سقم تبل بقى نقول نغرا كبر جيرو انت خدسي بقى خمزي بقى حلفه اخو تغبروا تفتون بقى ميريا نتيخم سي حلفه بقى لعلت السقاي درايا لعلت كينا درايا لعلت موز فلت لعلتي سمع السلام دلوسي لعليكم بقى هاجراين حلفات بقى نيترات لقلا سباتكم قروا تفتون زي اخان تاخذ لنا لا ኣብ ፎድ ተተሸጥ ካን ካተለውት ካን ካመከራ ተጋዲ ምካሲ ተረጋጋሚ ተነሱ ጋዲ ምካሲ ንኤርትራውነት ከኸጸለ ይገብረካ ካን ኤርትራውነት ከኸጸለም ኮም ድቅስቅስ ሓዘለት ለና ዋበይ እቲ ሃገር ላ ለኹም ፈትዋ እቲ ህዝቢ ላ ለኹም ነኽብሮ ምክንያቱ ስድራና ኣቦታትና ኣዴታትና ስለ ዘለው በቃ ኩሉ ላ ለኹም እቲ ምዝራብን ላ ለና
نغسل ما تسمع على جزء so قرحوا لبمو بإرتراوناتكم كرعوا بإرتراوناتكم كي تحفروا زمات أيهم تاع كله خد حرفوا ياهم سنهم نخصوا مع عندهم شات قبلوا زي حلف نجاري لنا لو ما عندي مريت كنت أبكات خل ስለዚ እዚያን እንታይ ትብለና ኣላ ብኤርትራውነትኩም ስትሓቡን ወይ ከዓ ብኤርትራውነትኩም ስኩርዒት ይብለና ምክንያቱ ንሕና ኤርትራውያን ክንኮን ትኽእልና ኣብ ዓድና ንነብር ደቀባት ክንከውን ኣለና ኣብ ፈቆደ ስደት ተደሪብና ግን ብኤርትራውነትና ንምክሐሉ ወይ ከዓ ንኮርዐሉ እዋን ኣይኮነን ንሕና ናትና ሃገር ወይ ከዓ ናትና ንብላ ንሕና ንነብረላ ንሰርሐላ ንወልደላ ሃገር ክሳብ ዘየላ ግን ወላ ሓደና ክንኮርዕ ዘይንኽእል ምክንያቱ ኣነ ኤርትራዊ እንተኢለሲ ወይ ክግፈፍ ወይ ከዓ ፈቆዱ ተኸቲረ ወይ ከዓ ፈቆዱ ከብል እየ ድኽእል ቅድሚ ኤርትራዊት ክትከውን እትደሊ ካብ ብዙሕ መንገድ ሰክነው መሪፅና በቸም ወዳ صباح كان كتوقع صباح كعداش معليا سو زخوني ኤርትራዊ ኣብ ሕማቅ ቦታ ትህሉ ትኸውን ክንደይ ኤርትራውያን ኣብ ሕማቅ ሲቹዌሽን ዝነበሩ ሕጂ ኣብ ኣንቲ ብርክቲ ሓፍተይ እወ ኣብ ሕማቅ ነርናሲ ሕማቅ ይሕሊፍና ኤርትራውያን ብምዃናስ ሕማቅ ሕሊፍና መፂና ኣለና ስለዚ ኣብ ፈቆዶ ስደት ምህላውናሲ ካሕፍረና ርእስና ክደድን ጌርና ክሎሲ ብኸመይ መንገዲ ኤርትራዊ ምዃን ካብ ቁራዕ ትብል እንደለኻ of course كل سب كنا نات حجر الله زي نبرلان دي نبرلان دي سرحلان كوين الأمر كل سب ناتي زبل حجر الله نحنا خمس بجن أفقد السدة تدربينا لو مخرج الناسي بينا من قدينا قرر لو ما عبدتي إذا قاتي وين كازب زحلف صومنا زقات ما عبدتي أب كلنا قاتين أنا سينا لك خبلا كلهم كابي تبي أتجتنا إسرائيلنا أفقد السبيت كرتتينا لهم خان كان دجنا خاطر حجر وسنا نهلنا كبركم ስለዚህ ቢና መንገዲ እኺ ኤርትራ ስለዝኾን ካሲ ተሓደም ኩራዕት ብዘለ ኤርትራ ኮይና ዳሞ ወይ ክግፈፈ ወይ ክእሰረ ወይ ከዓ ፈቆዶ ስደት ተደርቢ ብናፍቆት ልበይና ተልወሎ ከነበረ ስለዚህ ንዑ ዲ ከጽቡ ከም ጽቡቕ ሓሲበ ክኾርዕን ክሕበን ትግዙዝን ዘለኺ ወላስ ካለ ትርጉም ይዘሎ ከተረደኒ ምደለኹ ጽቡቕ ሲቹዌሽን ኣሎ ክንዲ ኣብ ጽቡቕ ዝነበሩ ናብ ሕማቕ ኾኑ እዚ ናይ ህይወት ዕጫይ ስደት ብኤርትራዊ ኮነን ተጀሚሩ ብኤርትራዊ ካይውዳእኒ ኣብ ካልኣይ ወጋዕ ዓለም ሚልዮናት ዩሮፕያውያን ካብዚ ናብ ኣሜሪካ ገዒዞም ክንደይ ሜክሲኮ ኣብ ሜክሲካን ኣሜሪካ መግሬት ክገብሩ ውዕሉ ዜና ራእይዎ ቋንቋ ተማሃሩ ክትርእይዎ ኢኹም ኣንቲ ብረኽቲ ሓፍተይ ናትና እንደግበሪ ኣፍኮርስ ተሰዲዶም ክኾኑ ክእል እዮም ወይ ከዓ ኣብቲ ሰርኩላር ብዙሕ ነገራት ኣጋጢሞ ክኸውን ይኽእል እዩ ንሕና ከም ህዝቢ ግን ብናይ መንገዲ ኢና ክንኮራዕ ትማሊ ኤውሮጵያን ስለተሰደዱስ ንሕና ካልኦም ኣብ ስደት ስለ ዘለናስ ክንኮራዕ ኣለና ወይ ከዓ በቃ እያ ዝኾነ ነገር ክስምዓና ኣሎ ኣፍኮርስ ኩላና ፕራውድ ኮይና ብዛዕባ ሃገርና ወላ ሓንቲ በቃ በዛ ሓለፈ ዝስምዓና ፅቡቕ ነገር ኣሎ ብሎ መግለላ ሓደ ነገር ዝስምዓና ነገር የለን ርእስና ድና ኢና ፈቆደ ስደት ተደርጊና ዘለና ስለዚ በዚ ክትብል ትኽእል ደፋር ኮንክ ዳ እምበር በዚ ትዛረበ ዘለቕሲ ክትሓፍሪ ይግበአክ ነይሩ ንሕና ደይኮናሲ ንስኺ ክትመሊስ ክትሓፍሪ ዝግበአክ ነይሩ ንሕና ከም መንእስያት ዓድና ንምለሰሉ መፍትሒ ደሊና ወይ ከዓ ዓድና ቀሲና ንነብረሉ ወይ ከዓ ريهنا النور اللي هو عند مثلنا رامبر كم زخم أخي قد خاتم كحوين كبا عد خورا قال لنا سبسي كلام وقعتنا خلينا ومنا تبص كسنا وين كاب سواء تاريخ نيان نتنفس نخول سعبي من وين كا نا استيع غمس إلك حجهم تبلكس سامع كده خل مدرسة يلا بإرتراو نتكون كتمارو ني كرربا but I'm sacrificing my life for change because I really need change. My family back at home need change. Everybody in here need change. We do not come here to eat or work. We don't want their electricity. We don't want their water. We don't want their food. We just want to go. If we're not going to get any help from anybody, we want to go to the sea. We're not, this is like death for us. We're not scared of death. We are Eritreans. Our main aim is to go to Europe. If we don't make it, we're okay with it because we'd rather die than to stay here. This is like, we're like dead people here. بجاي يا أخلاقهم بجاهم نحلفنا كلام شو أفكارسي ሃይማኖት ኣለዋ የብላን ኣይግድሸነኒ ኣነ ንባዕለይ ዝኾነ ሃይማኖት ኣይክተልኒ ኣብ እግዚኣብሔር ኣመነ ፈጣሪ ከም ዘሎ ኩሉ እዚ ካባኻ ትሒዝካ ዘሎ ፅባቐ ኣብዚ ህይወት ኩሉ ከባቢና ዘሎ ፈጣሪ ከም ዘሎ የምስክር እዩ ሃይማኖታት ግን ንፈጣሪ ከመይልካ ክተምልኾ ከም ዘለካ ዝወፀ መምርሒታት እዩ ነቶም ዝኽተልዎ የኽብረሎም እየ ኣነ ዝኾነ ሃይማኖት ኣይክተልኒ ኣብዛ ደረጃ እዚኣ ኣብዛ እዋን እዚኣ ሰብ ድላዩ ትርጉሞ أبزياسي أنت كبل دل مسيلك أمنت بزي حيوانات كل دخلي حيوانات كم زي أمنت كل يكلم معناته نتها أمنت هاي ما حيواناتي أمنتي دو بلاد عمر نتها أمنت حيوانات ويا بلون
ምክንያቱም ምእማን ወላ ብዘይ ወላ ሓደ ነገር ወላ ካውላ ኣብቲ ሃይማኖት ዘይትረኽበሉ ወይ ካላት ናይ ሃይማኖት ስርዓታት ዘይትረኽበሉ እዋን እውን ምእማን ዝኸልከለካ ሰብ የለን ኣብ ቤት ማእሰርታት ወላ ዝኾነ ተነፂልካ ክትነብር ሙሉእ ዕድሜኻ ተኣሲርካ እውን ክትነብር ትኽእልካ ሙሉእ ዕድሜኻ ብእምነት ክትነብር ትኽእል ኢኻ ምስ እግዚኣብሔር ኣምላኽ ኮንታክት ክትገብር ትኽእል ኢኻ ምስ ኣምላኽ ክትራኸብ ወላ ሓደ ኣካል መንጎኛ የድልይካኒ ምክንያቱ እቲ ዝቐረበ ኣካል ወይንካ እቲ ዝቐረበ ንዓኻ ክቐርበካ ድኽእል እግዚኣብሔር ኣምላኽ እዩ ስለዚ ዝኾነ ግን ናይ ግርማይ ሓንደብ ዘረባ ንቐፅል ኮነን መፋለኩ ዝኾነ እሳ እምነት ተሃልዋ እምነት ኣኽቢር ኣላ ከይፀገም የብለ እዩ ኣብ ምስልምና ትእመን ኣብ ቡዲስት ትእመን ኣብ ክርስትና ትእመን ዋትኤቨር እሳ ተኣምኖ ነገር ኣነ ሕጂ ንዓይ ክሳብ ዘይፀለወኒ ምሳይ ክሳብ ስገድ ወይ ምሳይ ክሳብ ንዓናይ ታሽሙ ተመላ ክሳብ ዘይፀለወኒ ኣብዚኣ እንታይ ክምልኦ ደሊ ኣብ ብፍላይ ኣብ ሪሌሽን ወይንካ ኣብ ምሕዝነት ምስ ሓንቲ ጓል ተብሎሲ ኣብ ብዙሕ ግዜ ኣብ እምነት ምብፃሕካ ደይስገር ገለ ኮነካ እዩ ምክንያቱ ኣብ ሃይማኖት ምብፃሕካ ማለት እዩ ንሳ ትስዕቦ ሃይማኖት ካልእ ንስኻ ትስዕቦ ሃይማኖት ካልእ ምስኮነ ኣብ ፍቕሪ ምብፃሕካ ኣዘ ፋይናል ናብ መርዓ ወይንካ ናብ ሓዳር ክስጉም ደይገብረካ ዕጋተ ነገር ኣብ ረቑሒታት ተቐምጦ ሓደ ሃይማኖት ይልኸም ስለዚ ሃይማኖት ንዕኡ ሰጊርካ ወይንካ ሓዳር ክትገብር ደየብለካ መሰረት ኣደይ ኣተ ትሕዞም ንቆልዕሲ እቲ ዝደለኻ ሃይማኖት ወይንካ ዘይትስዕቦ ሃይማኖት ድሓን ኣፍኮርስ ንስኻ ብድላይካ ንዓ ኣኽቢርካ ላ ክትፅንሕ ትኽእል ኢኻ ድላይካ ደቅኻ ግን ከምቲ ንስኻ ትደልዮ ወይንካ ከምቲ ንስኻ ትስዕቦ ክተስዕቦምካ ትኽእሉ ምክንያቱ መሰረት ትሕዞምስ ኣደያ ስለዚ ንስኻ ንዓ ፄርካ ክትጓዓዝ ትኽእል ኢኻ ደቅኻ ናታ ሃይማኖት ወይንካ ንስኻ ደይስዕቦ ሃይማኖት ምስ ስዕቦኻ ተፃየርካ እዮም ትኸይድ ዶ تقل نعير قاعد نفسي السخاء بزمرس كمان قدرت تقع استغلال في الكورس كتخبر لا تقليها دك خاجن نتنسخا كسعوت للدي مسعون كتخبر ولا متخلو يعني كذا يسجل تقولنا أكن دي أنا نعرف كورس ولا حدا تخبر لا تخليها وانا تبي ساعة بتساعد مثلا تمساوين قاعد دخلنا نقدر ما قالوا نحتاج يقعد سنين كذا بنتاعي أوف كورس بساعات حبر تايلات زبالة عندي حدا تكون تخيلك أنت بين خانك حدا رجل بوزح تقدمت الله خير سمعني أنا حجي أبتي مود أتعب زي سامع عن حيوان زين كخبر الله كتعيمانات تعرف حيوانات أي صعباني كن كسامع عن تخيل كاجا لا شجم زي فترة خان خيلي كنت تزفينال أبدأ كخاين كعفتينا يقعزو يسفلك سلازم أطلع زخونة سا أمنا تهليوانا أمنا تأخبير الله خير سجم يبلي ኣብ ምስልምና ትእመን ኣብ ቡዲስት ትእመን ኣብ ክርስትና ትእመን ዋትኤቨር እሳ ተኣምኖ ነገር ኣነ ሕጂ ንዓይ ክሳብ ዘይፀለወኒ ምሳይ ክሳብ ስገድ ወይ ምሳይ ክሳብ ንዓናይ ታሽሙ ተመላለስ ኣብቲ ቤት መቅደስ ድዩ ኣብ ቤት ፀሎትና ተኣምነሉ ቦታታት ንዓናይ ክሳብ ኢላ ዘይገደደትኒ ፀገም የብለይ ስለዚ እዚ ሕጂት ናይ ባይታ ሃሊ ይኮነን ፈጣሪ ከም ዝበልክያ እኮ ፍጡር እንተሃሊ ፈጣሪ ኣሎ ብዘይቀር ዓለም ሕጂ እቲ ፈጣሪ ግን ከመይልካ ኢኻ ክተምልኾ ትደሊ ኩሉ ሰብ ናቱ መምርሒ ውፅዳስ ዋይ ኣብዚ ምምቃል ኣምፂዎ ዘሎ ሲ ማዓይ ፍላይ ማለት ተሓሳስበኒ ክርስቲያን ምዃንና ወይንካ እቲ ንስዕቦ ክርስቶስ ምዃኑ ድሕሪ ክርስቶስ ክርስትና መፂ ስለዚ ንስዕቦ ክርስቶስ ክሳብ ዝኾነ እቲ ዘፈላለየና ገዲፍና ነቲ ዘቀራርበና ዝያዳ ሕብረት ክህልወና ግብኦ ነይሩ ምክንያቱ ነቲ 99 ደርቢና ነተን 9 ወይንካ ነቲ 7 ክንጨቃጨቅ ኢና ንነብር ስለዚ ከም ክርስቲያን ሓቢርና ክንፅል ወይንካ ፍቕሪ ክህልወና ግብኦም ጆ በታ ሃይማኖት ኢና ግን በቲ ንኣምኖ ገዲፍናስ በታ ሃይማኖት ኢና ክንፈላለን ነብር ስለዚ እቲ ዘገርም ካለ ቪድዮ ክንራኸብ ኢና ኮረኮይትና ሕኩም ኣብ ካልእ ቀፃሊ ሰናይ